ਦ ਲਾਲ ਦੀ ਮਹਿੰਦੀ, ਮਹਿੰਦੀ ਮਹਿੰਦੀ, ਇਹ ਮੁਰਸ਼ਿਦ ਲਾਲ ਦੀ ਮਹਿੰਦੀ। ਇਹਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਸਜਾਵਾਂ, ਇਹਦੇ ਸ਼ਗਨ ਮਨਾਵਾਂ, ਇਹਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਸਜਾ। توهان ڏسي رهيا N T V news. Chohar Jamali ۾ Syed Ashraf Shah Lakyari جي ميندي نوراني مسجد کان ڪڍي وئي، جنهن ۾ هزارين ماڻهن جي شرڪت. اها ميندي شهر جي مختلف چوڪن کان ٿيندي درگاهه اشرف شاهه لڪياري تي اختتام. ਮੰਗੋ ਦੁਆਵਾਂ, ਅਰਜ਼ਾਂ ਸੁਣਾਓ, ਝੋਲੀਆਂ ਭਰ ਭਰ ਲੈ ਕੇ ਜਾਓ। ਝੂਲੇ ਲਾਲ ਦੀ ਮਹਿੰਦੀ, ਮੁਰਸ਼ਦ ਲਾਲ ਦੀ ਮਹਿੰਦੀ, ਝੂਲੇ ਲਾਲ ਦੀ। بعد ننگر پڻ تقسيم ڪيو ويو. ان کان بعد دعا گهرائي وئي. انهي موقعي تي سيد نذير شاهه بخاري، سيد عمر شاهه بخاري، ڪاڪا ديوان مينهن وسايو ۽ ٻين پڻ دعا گهري وئي. قبرستان ۾ يا الله انهن کي ان جو اجر پهچائي، يا الله انهن جا درجا بلند فرمائي، يا الله انهن جي مغفرت فرمائي، يا الله انهن جي صدقي اسان جي هر مشڪلات آسان فرمائي، يا الله، يا الله تون اسان تي رحم. ਪੁੱਤ ਝੋਲੀ ਪਾਵੇ ਏ ਕਰਮ ਫਜ਼ਲ ਦੀ ਮਹਿੰਦੀ। Reporter Nawaz Ali Mallah, N T V news, Chohar Jamali. انهي تفصيلن لاء ڏسندا رهو صرف ۽ صرف اين ٽي وي نيوز. ਏ ਮੁਰਸ਼ਿਦ।